Sacagionaco. مرحبا کجوم خوشمانده سرک شیرینه خوشانده سرک که موزه سر شکن کجوم مرحبا مرحبا شیرینه خوشانده سرک که موزه سر شکن شیرینه
برنامه کجانو 19 نفر همشهری نه ولی کد باسم خشم که کنم چکه دماغم چکه همه شده همجا فکر هنوز خوشند سر کردن که امروز سر شکن شده نه چکه دل بلید چکر بخون نکتب لا خیلی؟ شراب چکر بخون نکتب یو دست خواهی کده اما چرا نه؟ یکو فردیزم خود بریم چکرش شده به آخر شده به آخر
خواهشمند سر کدک جانورم عاشقتم نازنی من عاشق دودم هم
شرینری حرکت و شش برادر و بلسکیو. شرینری حرکت مرمن. شرینری حرکت مرمن برادر من.
شیرینی حرکت مرا دوشه شکجانو. شیرینی حرکت دوشش. ای خدا.
شیرینری حرکت مرحمت برادرای من. شیرینری حرکت دوشه شکوی من. شیرینری حرکت دوشه مرحمت برادرای من بلیسکیو. شیرینری حرکت مرحمت اکا جونو.
شیرین یار که دوشش شیرین یار که دکو
قشنده سر کشرین مرمده کجانا شدی شیره نریه رکه چه مرم برادرای ما شیره نریه رکه چه مرم برادرای جان
شیرینی حرکت مرحمت برادرای جان. شیرینی حرکت اکا جانو. شیرینی یه حرکت اکا جانو. يا مرحبا. رايات الدين. ليش كعايدو
منم عکسای تارای دلم پدر شیرای نری حرکت دوشش هم آرامد بچه چه Ayşen de Saraka'daki Hamza Saşaki şeker.
خواهشان سرکه که موزه ساشا که شرعی نمارم شرینری هرکه چه دوششم آرامده کویما شرینری هرکه مارما
شیرینریا را کچه مرمده که جونوی ما می نویسیم. خوشانده سر کردن که در چی برش مرمه. شیرینریا را کل مرمده دوش شکو. شیرینریا را کل مرمده کوی ما.
شیرینی رکن مرمه نکن مرمه شرکای نخوشانده سرکه شیرینی رکن شیرینی یک شش مرمه
شیرینر یکی ششم من. شیرینر یه حرکت مرمد. شیرینر یکی شش هسته برادرای من. ننیسین رد نیو. خوشنده سرکه شیرینه مرمه. خوشنده سرکه کم دوست شکر شیرینه.
شیرینری حرکت یک ششم آمد براتت. خشمنده از حرکت که امروز سر شکن شیرینه. شیرینری یک ششم آمد که جنوی ما. شیرینری یک شش اکوی من آمد. و علیکم سلام آکان.
شیره نریا گیشه شمار آمد گیسکو ما سلام علیکم چی؟ مرحبا بکنیم گیشه شمار گیسکو ما بله ما را یاد گرفتیم گیسکوی ما را شیره نخوشنده سرکه چی گیجونه oldu balkonlara baktım. گیسکوی ما مقدم شدی؟ ای دوست مگه جلوه کنی
مرا مشارکای نخواشم شوگا مرا مشارکای نخواشم نه شوگا ها تو دختره چه کردی؟ که؟ اون دختره خدامه اون گفتی کن؟ زردار ها؟ زردار ها مثلا زرده که گفتی که سریع چیز بکنه حالا رو خوی؟ حالا فرسی چیز ما میکنم بیوم شاکر و اینستاگرام شو میگی برای چه گرنی کورانی تو خدا گیمه دنیا کی؟ هوا نکزن یا دوام برای کورانی مکنه میگو؟ نکزن یا اما میرم وای پیش میبینم بیا روز بخته پیش این تو جکسون نمیکن که خیر ها پیش میبینم ها؟ پیشی کدرا کی؟ بچه دیمی رئیس ای کی؟ مقصد نمیدونم تو جکسون رو بینکن میرم هم جنگی فرو اومده که همجا آکه تولید میکنم میکنم تزام چیزی بشه
امه اد امت امه من پشیمون داد دیگه اون نخونم جون خیلی خیلی درم آده باشی ممکنه امیده درمادگی سخوندم برای چه عروس های تقیقی نمیشتم های 2008 فوزیکن خیلی خیلی Doğruş gibi rakı tuğra. ها؟ و تلگرام چند
شعرهای نریا گیشه مرا من شعرهای نریا حرکت مرا مدکوی من شعرهای نریا حرکت در کجانوی من شادی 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 من رمضان کجانا شرکای نه ها اکو روزا میگیری با گفتی اکا کچا چی باله؟ ماشالله های ماشالله ما هم طرفی تیم اکاکی توی شوی نخوی نوشی نوشی خیلی خیلی خیلی
Krijg je de giet nog, ja? Zo die. Zijn we er net op dan moet bezorgen. شو کنیم خیلی حیاته گفته حیات آزو چی نیست زندان آزو نیست حیات بوده نیست شرینری حرکت مرمت برادرای جان. شاید شپالق شب کنم شده شپالق شبت کنم زندگی چی شد دیگه شپالقتی زنم شرعی نخواهشان در سر کردن که امروز سر شکمه که جانوارم شد
شدی دودار بابا شدی باش سلامت دگی دیاچا خد خیلی ofisten görünen çıkıp bıçak var ofiste. Bütün önemli şu an kokuza gitti. شنو علی حرکت مرمت برادرای من.
شعر هنری حرکت. شعر هنری حرکت 1-6. Kolay.
میشناسم. بگو پتا چرغاوه نکنی. شیرین یه حرکت مرا مدکو.
شعرهای نریه گیشش مرمه شعرهای نریه رکه دکه جونو برادر ها چیزو لازم منی هایی دو سه روزه من دنیا نه اون دنیا با فرمانی من و تو نیست درها چشم منی هایی دو سه روزه این دنیا نه اون دنیا با فرمانی من و تو نیست گناهی ما ثوابی ما نماند هی بپرسیش اگان بزرگ در دودش به سن پوشنیست برادرها چی سود از منی های دو سه روزه
قصه حیات کردی مثل ایجادش کردی او کسی را دوست داره به شادی بندازم نه برا برات نگیم نه برا زندگی چیست تمام اکنه شش گرفتم در کم اکمه و علیکم سلام اکنه اشتباه من نگاه کن دنیا گناهی ما ثوابی ما نماند هیچ بپرسیش شعر نریا رکل مرا مریا رقم یک
نرد بین نرکلا هم خیلی مگفتین شدی؟ آمادگی ردنو یک بگیریم بریم اکو بلسکی چور طرف یا رقم یک همه گیریم میریم اکوی من یا رقم یک اکی میگیره شروع نه رقم یک با سرکت یا گیره که مگم میدم کرم نشو اما مگم میده تجم آی خطایا مادر چکه برای خوش کتا بکتی چند اومده که مگمه 800 به عقلی آمده بید 800 ای مگمه 600 میشونی دهقونکن 100 که هنوز 600 ها مره رقم یک بماسم 21 براتم 10 براتم 20 براتم 22 براتم 21 اکا 10 اکا 11 22 شد برات آخه کن چو شور شرکه دهقان و شبکه دهقان نشینی 1200 400 اکی 400 اکی هنوز 400 اکی باید اکی خودشین اکی 1200 22 اکا 11 اکا 10 اکا 11 اکا 10 اکا 10 اکا 22 اکا کدام بطرین کم میزنه 3000 رو بلوگه بالای پدر کرده را یکی 6 سخان اکا یک 6 سخن بکر برادر ایزون ورده پس یکی 6 هسته تبریک لکه کی 600 اکی دهقان بس ده تا اکا 33 تا 10 تا برادر 31 تا 22 33 رقم دو شد دو شد اکی دهقان
Aqui, Anush. Nasıl farklı olarak arkadaşlar? Çek parçası adını bulmaya başlayacağım. Desar mısın yakay magamey? Hazır işte mısın yakay dekoni din. Dekoni ki bu? Beyxon beyxon. Pul da pardon veremez çocuk. Bu başacak idi. Ne kaçtı kata bu başacak idi. Sahara kan. Vallahi tabii. Kapça. Ya fil anlamışsın ki. Evse bana da durum var. Ya ama. La sağda da durum idi. Hasta şey futbol. Ha? Mas hayata ne ki madem çok seriyoz yufti ya. Ha? Çan durumu çıkan. Ama da doğru anladı. Belki. Akan już çekildim hadi yazsın. Ben şimdi sağ. Sad başinaka. Her şey oynar dalçı. Dvozay beyxon. Beş. Pas. Beş. Sita. Bista. Bista. Efendim, Siyoşmata. Ökava gelmiş. Sağ. Bazen keserleşim. Bazen falan sadaka. Yine olmuş ya kaymakamey. Jak olsa. Dbistijak. Sed vozda. Çor bistede. Panj bist. Şaş bist. Hafda. Bizde de rakamı çok. Akar defkon. Nadarajsa. Sabır sadakam. Akar magamey. Pasi paso. Akar magamey der sukhante. Akar magamey der sukhante. Sukhante. Barabara. Khod dillam ha. Anlayın derin. Xayrına bu açar. Eyvallah şirin. Zila düşen. Hamdami derin. Ey. Khayna uşan. Dusta bu karin. Vod bişiradman. Ben karin şey durumda da böyle. Hamdami şey. FIFA mı dedik internet? Kesko. Oh. Dabda. Abi Guns. Guns. Guns taraf.
سویرا رقم یک نگرفتیم بشینین اکا خیلی خیکنیم برادر آخر 100 روبل فایده ما بگیریم خیلی باید چوک تا براتر خیلی کردی ردنام اما گیزاوای Мама, вся работа хорошо. жизнь хорошо. Улица, да, Почему? вечно. Вечно. Дени? Денег говори. شما نگه تک باید کریسا Ты غلطان شد. хорошо? жизнь. Улица хорошо. Холодно, да, улица? Нормально, да. дай мне Улица машинку. гуль. Дай мне Улица гуль. Эйш, Чего ты? дай мне машинку. Сара, чё да, пошёл, говорит. Ула. خم یک گمه گرفتن 6 بازی میکرده یک همه گمه پر زیقم چوکم با شوکت کو درد دل که مرم زیقم هر دم زیقم کو اگه دردمون وابسته برد وای میشه چی میگن موافق میبیم موافق میبیم درد تو درد دل تو گرد شب تار سرده همه وقت بگرده چی با برنم گرده یکم یعنی کی داد که چیه که Пир. نخیر مگمه یعنی کی داد که برات هم زیغ نشه که ولی با من بیا یعنی نه طوری که با خیلی هم کی داد که یا ریسکی دیگه آخه یا های اسمای دیگه که همه نرمال نیه یا گیشش ده یا که میبینی میلیون همه گیری غلا میکنی. با وقت دیگه ما را نمیشناسیم میگه ما ترا نمیشناسیم دلا امشب سفر دارم همچی خیلی دقلا میمونه چی؟ مثلا این حرفی میبینیم چیه ماماش کنم اولا. نمیشه با نشه اون دیگه ما شد که زنی تشه که چمش خودش شروع میکنه که باشه خوک شوا یک حرکت دوره و
نه تماشا که چشمش چقدر میکنه یه چشمش میکنه دیدی یا برای من که خوی میکنه من زی خودش خیلی گویا میشه من خوی میکنه کانی که کدام میشه یاد میگیره که یا که نمیتونی دادا بلا شده از گوش ساعت پول عدم کار بار شد که سریع به چی میخیلی ساعت چی میخورم؟ گوشت ترباز روغن مال قدیه تخمین شلگی کردن بخور میکنه آدم کرده دامه مثلا گوشت پوش نمیزنم نرکالا وقتی کریسا همیشه رمه خیلی تو وقتی کریسا بگوتی که و علیکم السلام اکای بار یخش اومده مردانی روی کنم پتنه پولی رفت میکنیم اکای چی بانه اکای باری السلام علیکم این آزی اکای باری اگه پچاب میکنه یکی ششه تمام اکای کی تا براتن سخن که ما زمین تا آسمان برات ستروشا جواب که میاد بیرون با که باری یخش اومده بچه یک ششه پاپالت کنیم اکای جان همه نمیشه گپ چپ کنه این اکای ما یک شش اکای ما گمه سیریوز نه نداری مردک باری اکای من خیلی سگره کریسا نیستم حیوده مردک باری بگو ندارم براتشکه یا براتم بگو ندارم مردک باری میپرتونم مای شریف های بچه چخی ما یه برادر مسلمونی دیگه ما میمونم که به او پای چی میگن؟ اصد روزه شب به چی محکم کنه ردنوی ما برادر مسلمون اگر پدش کنه کنه و در رفتن در حیات زندگی کلی ردنوی میپرتم چی بانی ردنوی؟ اما 100 ردنوی فقط سلامتی باشه والا چه نمیکرد نپرتم دکن همی چنه همی زورست میپرتم دکن خب برادر مسلمان ما برادر این باید هر بار روزه باید گیره بقوت من برادر خودم آو میخورم اونه که ترگرید میکنم اکای من میپرته میرم اکای که باریه زمین چو شیر دانم حقی آدمگری چیل روبل داشتی با ریسک چیل روبل میگفتی میمونم با دکارتا با ریسک کردی ریسک نی از بین خطا میگم برادر زیغ نشه برادر ریسک هر یک کسی دیدی هر یک جا پیدا میشه برای ما با تاریش سر باور داریم
اگر باید جامعه پرتم برم بچه معمول یا بله شدی گنسته نه کم 400 تا اینجا اومد کن بذاراندم تمام اکه که اکه بوریا جان تمامش 200 ورده کدوم میزن است آخیران روز ای ورده به لوبوی ترینکه بزه 5000 روبله به 3 توز بزه 7000 روبله به 6 بزه ایفون 15 ایفون 16 پرو مکس برادر تو کشتن نفیره ایپگه خیلی پریزوی کلام مونده نمیشه برای که گناهی سخته چه تاو پجو بلا پشندار کرد روزی اید اگر خدا نکشمونه برادر یک کمری ده اسکر 2011 برادر بالای این میکردم میمونم کلی چاول برادر اکه بشو فقط بجام یک اینمی زد تو فر ندارم یکون کشدگی در زدی براتم میری ایتجکی باشه ایتجکی لوبوی کس تا خونه مقصد پدر مادر لوبوی کس میتونه سینیماتش کنه ویدیو میکنم بود همی کانال میپرتیم 12 که 10 که 21 که 21 که جون 21 که جون 21 ای گوزید کردم نه 20 که 4 تا 21 رقم 7 1 2 3 باز آمدم برهید و ای گنده کرد ده که 20 که 12 که 22 که اخم چند؟ چه رقم چند رقمی؟ 7 رقمی 7 اشاوت اکنوش بوی مریم شرای نردالشی کدامت میزنی افشاک جون چهار زاش سلاکه کی میشنی اکه کی بجم اکه قام اون چیزی شارو باروش دیگه دهقان زوراشتر اکه بوری اکه او نول دانول میشه فارو بارو نولا نولا بوریا برا کدام میزنه شرای نرفته که جان شام برم رقمی 1 2 همه بربری به عقلی 10 که 22 که 11 که بخشش برادرها یک کارتره به آستینم کشیدگی گرفتگی هم اگر دروغ بگم افی رقیب کنه بینه
این خیلی اومدگی دیدی برادر. وقتی اینی را گرفتگیم یک خوب اومدگی اینا برادر با مقصد با نگه اینی را گرفتگیم این خیلی شدگی عقیب اومدگی دیدی برادر. یک کتا خودش عقیب رفتگی خیلی کرده ردنوی با نگه که این خیلی و خیلی مقصد اینی خیلی رفتگی برادر خیلی کرده اینم خیلی بود با چه خیلی برادر اینی خیلی کفاندگیم یا یکی اگه سه رفته سکو ولی نکفاندم ردنوی بیسته دو بیسته دو بره برادارو یک کرده اینو خیلی رفتگی برادارو جون دیدی آستین کتی آستین دیدی برادار بانانگه که سقیره آستین کت چوکا Sam dönem xabar hata sakın görüyorum. چی؟ Bachka kulda var mı? İşe konuş bekleyin. ببرتم بخونم بیاد کلم Xeyxalı bekleyin bekleyin. شیره نریه رکت یک شش برد راسته Tülye kabusta arkadaşlar. Çok beni bekleyin. سیصدی برد راست جینگل بیس جینگل هاس بیس جینگل بیس جینگل وانی دیس جینگل بیس جینگل هاس بیس شب شد و آمد بهار Dardamı darmanı durum. Neyse var duru bachcha ya kuşaş. Голос один, голосу я. Çift tago amu. تمام ردنامه ما وقت خدمت خوابه عباد باشی برن Давай будешь гуфтан ки дар Тоҷикистон сароитам ла ямо пас гуфтан чанд пас баъди рамазоне ва бурисак дар Тоҷикистон сароитам ки Bilirəm çöndü mənə sən bilməyə Qüsər rayra Sanadan belə رو بودی اصلا 24 نگاه تمام برای رو بودی اصلا 24 شده Tamam. Anahtarı var. Mezanı xidmət cağa. Xudagi xəli. شکر یا که خدا سلامتی و چقدر شف گور بورا رفتن جمع خوب خونه گیت صوف Ki ya kanka kami sarmur tutacağım da bu. نه Bax. نه تلفن که Görəm ki. هم Əmi. Kami sarmur cavazı sevda. Ne bilmədim. Şu bara durum. Gölleri bara durum.
6 توره همین چیزی که نقل داره در زمین میزنم 100 فوج بگیر من نه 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 من چرا بچگی نه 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 فقط میگه تنابدنه فروشی با نرخ دسته 39,000 سوالی تو چی گفتم داریم نشد دیگه پیاوه چرا اینا نیسته برادرم میگم رچکه در وقت روزایی کن اینقدر طولی هم رچکه که تنی آدم های دختره نامحرمه کن مقصد که نتیفان دیدی؟ نه من چیزی میدونم با رو رچکه تصویره که نتیفان دادی شما خیلی کنم قمار این طرف شما خیلی میکنم قمار بشتگی نه اوه بس کنم رچکه این چیزا هم آبره میاد کنه برو مراجعه نه بعدی کار تکتر نکنی نه چرا اینا گپ چپ داریم من چیزی که نمیدار همون چیزی که تیزی که در اینستاگرام میبینی برای که هم در اینستاگرام میخونم این چیزا رو 11 4 25 11 10 11 دوای کراچی همه 20 خیلی کرده ولی من واتساپ رو داله میکنم نمبرای نوام میبینی میرینی نامو چند داریم گفتم نه خیلی با بگو چند گفتم یا با بگو چند گفتم بخیر گفتم نام را خوش کنید گوش کرده زکی گوش نام 4 تا 62 نام 60 میرینه یا بار گوزی دوجه گردویا بیراوش یکی بالی ها نام رو گرفتم یا سچور نه توری کی؟ یا نام رو پدرکه کردن این اون قدر هم 300 زبانید بکنی و رچکه گداگ باید بیارمدن تو بلای دروغو ترا چانس نگو نام نمی 300 گرفتن نباشه نکنه سیرنی آزاره سامانه دولار سرگره نکی ما برودن نام داره آتش درکتری برودن نام نمرمی تلخت کفا من هفته یک دوتا یک هفته بیتایا یه چه فهمی هفته یک دوتا یک هفته یا دوتا یک دوتایا هفته یا دوتایا یه چه فهمی هفته یک دوتا همش جکه هفته یک دوتا یک مو خیلی پت ستیل بگیرم تو گردو بلا نمره 300 هم بردم خیلی کار فرمان بیستم مگردین هم نمگیر شکن و ما ترنمش رفتم که وقت واقعا میکنم وی دروغویتی نه که من تو گرده بشناسم
گذشتون متکن ها یانگادا پدر گرفتم ماماشka ay dinarami yoki پول جام کدی چند کدی بودن نیخواه جمله پلاروی که من آقای dayak کرده دومی mazur sonuna bakalım. Yaşamayı tülüne su çıkartalım. Bütün padanlarla dışa çok da vardı çıkıyor mu? یک بدن نیخواه Şef çok akanlamış ile şef. کدام شفه به مهری بچه ده شف چوکده شف چخله کوربوروی والبریس کنه مثلا کی؟ کدام شف خیلی اینجا من هم شف کنم کدام شف تو منی چون مثلی هر شما منیشان مثل هرشا مستم زمستی شیشه غم رو شکستم بگو ای جان من جا که هستی تختا خیل کرده زدی با پستی من نگوتم مستی بگو بیا برم ده من میگو برم ده نیستی تا بگی هستی چه بده یا ترمزی سستی نه Шеполни по-любому тифт браба дорога момеджекам против Лондон то Париж хикади тера бояд мономе монде мапай маниш кишоди шеф ягон гапча бухи вал беса коро рафтеса کجه مخدر بود یک شش السلام علیکم و رحمت الله و برکاته آمدی ماه شریف مبارک باشد منیشام مثل هرشو مستم زمستی شیشه غم رو شکستم بگو ای جانم رفتی دیگه دبرم نیستی منیشو مثل هرشو ندارم دردم و درمان زمستی شیشه غم رو شکستم بگو ای جان من نه هشت حرامه رفتی نمیشه حرامه کرده نه اکا یوسف جان پرتو میرم اکا черный белый дорога хитка десеш муда کی؟ یا پچالک اخیری خدمم یعنی تغییش توباک و کسفه چی گفته؟ تمام اکا جان خودم بلا خیلی میدونم تو چی تا اومده گفته ایسی تم اول تم چی خیلی آمده؟ اخت دشت که اونه که تلخی بله
تا مثل شیرینه که بدی کردن و سترم از کنی مردکی خوبی کنه همین سلام نبی محمد مفرگم خودم اکا ندروی کنام شواخت کردی دل ما رو کی بردی حلال شود دی دمش گیری بخده بی دمش گیری حیف نشیده تا بیرون شعرهای نری حرکت دی؟ مدختدی؟ نه برات همون دقیقه قطعه دیگه هم بزنه دارم من موسی من کم نیستیم زیمسی کنسایی رو شکستم بگوهای جون من هر جو که رفتی بذار که تا زنده هستم با تو هستم همیشه برم کش کردی دستی شادی جان اشیا بده خانم شادی جان شادی جان در دیده به جونت در فکرونت مجموعه همونی مقال نکگو شدی مقال نک یه حرکت کومه
Şöyle patsana. Şöyle patsana. Myślę, trafto vakit saklık gibi. Ke. Yok cigar. Ah, şunu sahera meşinize. Hani yapışık pusuyordu. Böyle. Burada çiz. Meydi tavka huyu düşmedi. Ana ekmeği muhayyem var. Sana amal edeceğim. Evet, sağ olsun. Pardon. Pardon. اگر اسم ای با نمیدونه که دختر چه کدو دسته اگر اسم ای با نیکونومیک سوکا گمسته Elhamdülillah Rabbil Alemin. Akastoroz doda Dende Donald Trump نکنه گول
ای خنده کنه گلابیدم دانت صدقه ای غنچه دم سرخیدم دانت صدقه خب بریم باز بالا رفت مگه قرب روسی رو میروسی شیرینری حرکت مرا اینو میکنم سرشته از جرونم چایدو بو هر که قلمه نفهمیدی اصوری بی تو جان رو بکسم قندaysiz شیرینری حرکت کرما Конечно. Да, конечно, gerek ne kanka.
شرخم خشاله سرکشنه نمارم Bilbarım şükür olsun. با چلنج موندگیست ها گفت چلنج تو همین اکه کی در چیز تاریکسون با پیجن نیسته ما بستم نکنه بدم دادم من کابوشانکا Naspa. Naturin, gazuin, tarmazuin. Sigma, Okay. همین نرماله که Güzel. بخرون جین لای لای Şere nereye kalmar ama.
شیرای نریه حرکت مرا مدکو شیرای نریه حرکت مرا مدکوی من باش تاخو سربلندی تاخونه شاتی بندازد گفتم از نوعاده چون مطلب معلوم خلاصی معلوم او شجا یا افیسم بیام شخ شش بره نزده 94 رده نوی گام نسه پلومی پارتن یا رقم یکم برادر و پاپال نیکودن سودان نمیره حسن شرکوی نه را رکد یک هم بگیرین روخی شو
چیگه پیشم رفتی سر کردم کردی؟ هیچ نه سر شکم با قوات میکنه به ای خوب نمیدونم پیچونی بگیره نه؟ بگیری بگیری سر میشه گفت سر تو بگم چی اگه شخه پرتا که براتن یکم گیبره شو دارم شو خدا کم میدونی که وقتا حالا باشم خودم خودم کردم یکی خواب بیشو میده بخیره که خوش ده خیلی به وضعیت همه بینیم بخیرم که خیلی نه راست نمیگم tam düşünüyorum bir tane düşünüyorum tamam benim kadar presyon var peki presyon var اگه یکی پرتا که من این قدر پرس چون که یا پرس قدر این پاپ نگیم شد Karachi baba kandı toci şira şudi baba kandı اگه شخه اگه جوشی دیا که فرمون کردی تماشای چشمای کبوتمو زد تو تکیه موشه کتاب را چکن شعره نریا گیشه شمرانه بودن همه بین این قانونه که رفته بخواه همه رسه
شروع نری حرکت مرا. شروع نری حرکت یک شش. Merhaba, ben de kitap çalmak tamam kimmiş. Sağırlı çal. Sağlık sadı çal. Sir oradan boş kendi huzura. Ha? Tigre. Tigre hani tigre. Tigre falan. Aká čo pula na part vtchaj? Eu freca de. Anda bem. Trugo. Наши дружбы. بحس باید همین در کل سنتونه بود فروشگاه کام بغل خیلی که اومد یه بی روی سگیته خیلی که دیزم مادر پدری نمیفرد نه کامیا قبل رو باید پیش شده بود بکوتیم Mare mașină, că e ne. مرحمت برادران. چکت یا جیو و چیزی باید هم در بچه خیلی
короче, да, ай пай одан ёфтагӣ шудӣ яве чикай фаҳмидӣ бор мол мезанад зан занӣ мегӯм чи биёрата дур равӣ сӯза дурӯғ гуфтагӣ намуна дурӯғ гуфтам чӯ безуде қашан дар сара карда ки имрӯз сарашакин шарина чанд та аксеп ва алайкум ассалом акай Бурҳонҷон, хуш омадӣ брат. Марама чирои нари як шаша менависем брато. Шери нари я ҳаракат бародар. Кай Бурҳон чо кади родной ман? хандади хандая берахша мекунам шуди гарм нишон намонди Шерои нари я ҳаракат марамам.
ولا قوة إلا بالله العظيم. Não é Sansão. Sacou? زنده جدایی دیگر و خیر بسد شدی. زنده جدایی دیگر و خیر بسد شدی. همه از ساعت میلیاردری گیریم زنده جدایی دیگر آخیر بس از شدی. میشه رو گوش بدگی باشید رو میفهمم جدایی و گفتن آسان.
خلا ما ایره هم خلا نه پناه وسط جعبه باشه برای من همه گیریم من خیلی مچه میکنم من بین بگه نکمه داره داده هنوز میگم کتی حقوبت نکنم کتی خیلی نمیگیرم اون هم میگیرم مشکل کم بود اون نمیگیرم شو کشوی خلا بکنم Uma vez, um chocolate, sabe? Gostei, filha. Hã? Tá. Tá. É filha, gostei. Vay kanal şmuradagi ya nolyak. Nolyak şmuradagi. Çok saxta ya tağa. بلاش شدی میگم از میرا بلاش شدی عصبی میکنه که باید ممکن شدی باید ترک میکنه شما چی بخندی تو؟ شعرهای ناری حرکم
شعر نری حرکت دگی مرحمت شادی آقا قرارش من فهمیدی چی بود بلوگ گرفتم یک ما دست کشیدم اما دوی 9 میلیارد پچی گشتم یه منو ده قرارش 5.5 میلیون پراسموتر میزد تا شعر نری حرکت چی؟ آواز بینید چقدر اصلا چیکار بکنم بچه من بلوگ بدم فاطمه گل فاطمه عاشقت شدم فاطمه جان چرت پرای آستالینو چقدر فاطمه چقدر جانم بود چی در زندگی مقدمات گفته شدی نوبت گفته بود یک بزنم زد همه گو تاوا ناشتی من تنجی که بوده یا دکا جو جونی من اکی من همه ناشتی من تن برای تا دکشو میجه تاوا جان همه ناشتی من میدادی که 1000 بالا رحمت میگفتم بر پدرت وقتا کم ناشکتی گو ما تو می نداریم تاوا خیلی خیلی من کجا نه نشه پیش تلفن میدم زیدی ساینا جان در فیلم هستم اکی که میگه من 14 سانتی متر یه سمتر کاتکش میگه یه میگه من میتونم تدا تلفن نه ناشتی گفتی ده تو گفتی پس شده گیره کنم Bailama o şarkı. Bugün bailama o şarkı.
چه پلاگینیتی نیه کمره همه خسته یا نه هر کی روز آمه گیرم روزا یا هنی آه. داخل می خپون با بینی استرادم لو چی نگیره یا لو چی گیره نه تاو ساعت چند ها؟ نه تاقا من کنکره کما تو من شوخی من تنها شوخی میکنم تا خیال میکنم چیزی میگم که در زندگی مرهم در زندگی شده بندازم
شعرهای نری حرکت مرم. شعرهای نری حرکت مرم دکوی ما. شعرهای نری حرکت مرم. من گفتم حاجا که تعلیم مده بدزاد اگر آدم شود سنگ زند دوستان را. گپم در جواب میگم گفتیت یا نه؟ من روزا نگفته ها؟ نه. شادی حکومتی حکمران شوی من هم خواهد کتشکه جدید پرید چرد کنم نه ولی یعنی مکنه خیلی پام را تمام بگو. نه. من پرسپوس کنم ساقه چند من تکی ساقه پرسپوس بسی همه داری
چی گفت؟ ساقه چه پرده چی؟ نه دار ببین کسی ها نکرد چه خیلی پرده گرفتگی وقتی زنو که درام شعرهای نمیاره کنم
باز شده بگم حکومت تا باز بگم شدی حکومت تا ما بیام او در دهلی شدی زوره شعرهای نری آره کده که من حاجی شده میگم بله شدی یه بی اصلا میکنم ای خندار مردن که تیگری دو کنم شوگم ها که تیگری چی گفت تصور کردم چون چه حکومتی شد ها تا اونجا نه یا ایگیرکا کچ مردن بخنه خنه کف کنم ماشاءالله هنگام کیف کلا بچی تو تموم شعرهای نری اگه ششم آرم
Zagrać szkoły ciotka, ale to na wachtu, to na to do darako, no. Naturi. شدی نتوری مرا ملکه جانو شدی نتوری دکتر بر نتوری خیلی آوار میکنم نفیجو چی خوردم آب بفرم تلاتو آفتی کو؟ نگفتم بخلو بود کنده aşkım
بلا چو دارم کفرو نیست شو وقتی ما کفر نیچه خور اگر هم کفر تو باشه ما در تو 10,000 نتیم 10,000 نلی چه والله مخرم اگر هوا باشم نمیگیرم بلید تمام نگیر نمیرم تاجیکستان نیمه همون کفر تو داره یعنی خور اگر این تو باشه من تاجیکستان برای نمیرم کرم تاجیکستان. دکنی خولا خولا هم بله چند زده؟ ای بلد ترزو کشه شون بخورم ای کالیم بلا زود شد کالیم حالم نیفتن
چرا نری حرکت کجانا شدی حکم چیز کردی حکومتون شده ای تو یک نیست نرچی یکش وقتا دا تاوشنا اونو نمیرم اگه چی چاری لکنیم بلا کی رکلام های تو نسک شدی بیار همین تاو چیل شد تاو جان شدی ساعتم چیل شد راوتی یکون فیلسوف نیستی که در یاد کنه یا در کجا گفته فیرادت کنه شدی همیشه رو گوش کردگی با فکر میتیم
شدی چای به عقلش خودتی شدی به عقلش خودتی شدی به عقل میگم طوری شدی اسب فروشی اتاکر گم اتاکر دیلکت را پس ندیهم تو که مولی منی بله ستیلابی شدی ستیل شبی ستیل قطعی پاتن ستیل میگره فقط تمام برای دادن تا بررسی کردم همیشه پیش چی میشه؟ شد کرد؟ بعضی وقتا تصویر مکوی کردم با تو چی تو گاز İlk zaman seçeceğim. tabii ilk
Krise خیلی گاب نیست نه اکادا خواهد میرم مخلوق شد کریسا با ماسته نه مثلا اگر میخوام نمیدونم میخوام برو فکر کنم اومدم بخیر